سرود هم خیلی زمزمه میشید که پرت یک خلق و وطن رو شو اثر برنامه داد تا نوشتم راز دل ها رو به دستم خامه داد از عهده همه اسبابا نواختنش میبرم، خود ساری باشد و خود انا اسبابای ضربی باشد. ای دل غلامی او شدی و من غلامی تو، بادت مبارک این که جهان شد به کامی تو، بادت مبارک این که جهان شد به کامی تو. ای دل ای دل آدی از من برس میبنده نوازی برو بیگو، مشتاق خدمت است غلامی او. از من برس میبنده نوازی برو بیگو، مشتاق خدمت است غلامی او. ای دل غلامی او شدی و من غلامی تو، بادت مبارک این که جهان شد به کامی تو، شدت مبارک این که جهان شد به کامی تو. ای دل ای دل آدی صد گوشی دیگرم زی خدا باشد آرزو، روزی که بیشنوم زی رسول پیامی تو. صد گوشی دیگرم زی خدا باشد آرزو، روزی که بیشنوم زی رسول پیامی تو. ای دل غلامی او شدی و من غلامی تو، بادت مبارک این که جهان شد به کامی تو، بادت مبارک این که جهان شد به کامی تو. ای دل ای دل آدی ای دل آدی ای دل آدی ای دل. سلام тамошобиёни иззатманд, инак боз меҳмони хонадони ҳайраки шумо гардид тавассути барномаи дар ҷустуҷӯи ҳунарманд. инак садову сурудҳои ҳунарманд Қиматшоҳ Салимов низ моро ба ноҳияи Вахш овард ва инак моро ҳамроҳ бошед то тавонем ки атрофи ҳунари ин ҳунарманд ба шумо маълумот бидиҳем ва боварӣ дорам ки садову сурудҳои месаёдаи ин ҳунарманд дар барнома ба ҳар яке шумо писанд меафтад. پس مرا همراه باشید. خورمو جان آفرین است وخشی من باغی سبز و دل نشین است وخشی من جنتی روی زمین است وخشی من چون بهشتی نازنین است وخشی من جنتی روی زمین است وخشی من
مردمی مردم نوازد شاد باد دهقانی سرفرازد شاد باد. از سنی خردسالی وقتی در مکتب میانه تحصیل میکردیم در کروژک هوسکاران مکتب فعالانه اشتراک میکردیم. همه آزمون‌های فستیوال‌هایی که جمهوریوی و ولایتی میشه تا غنچه‌های سند رفته اشتراک کردیم. در مکتب میانه ما شادروان یک معلم سرود داشتیم، هم کروژک میبردن هم درس سرود به ما میآموختن. علی خان عبداللهیف بودن، اکاردیونیستی نغز، هنرمند، ایجادکار. اولین هوس شوقت من آدم دیدم، خطی هم آدم همکاری کردیم از صنف 5-6 میخوندگی تا صنف 10 خطی هم آدم در یک مکتب مثل ویوم همچه آموزگار ما سالی می‌بودیم. همین قضیه در دلمون سند جا گرفت، گرچنده که بعد ختم مکتب در دانشگاه در دیگه فاکولتی‌ها تحصیل کردیم، نکی سند در دلمون در وجودمون موند، مثل کار و فعالیتمون. سالهای همین اولش یک 3-4 سال در مکتب‌های تحصیلاتی کار کردیم. بعداً دیگه سال 94-95 تا این جانب در بخش فرهنگ ناحیه همچون هنرمند، همچون ایجادکار کار فعالیت کردیم. خود قید کردید که از دوره خردسالی دلباخته صنعت سرایندگی بودید و می‌گفتید که اون دوره بیشتر چگونه سرودها رو زمزمه می‌کردید؟ سرودها در دوره ما مکتب می‌خوندیم، دوره سابق شوروی. یکمی که با صحنه برآمدیم در صحنه کلان سرود پارتی خوندیم. سرود هم خیلی زمزمه میشید که پارتی یک خلق و وطن را شو اثر برنامه داد تا نوشتم راز دل ها را به دستم خامه داد عصر بیستم عصر کمونیسم شد عصر ظفر. هم خیلی سرودای در دوره اتفاق شوروی بود. هستی خود را به صنعت آوازخوانی تصور کرده نمیتواند. دائما سعی و کوشش می نماید که بهر دوستداران صنعت والایش سرود نوی پیشنهاد نماید. او هرچند میانی مردم طریق سیما و صدا کم برآمد کرده باشد هم، اما ساکنان ناحیه وخش او را میشناسند و سرودهایش را گوش میکنند. قیمتشوه سلیم سالهای زیاد است که هنر سرایندگی را پیشه خود کرده است و سرود میسراید و پورا از نازکی های این هنر باخبر است. او امروز در بخش فرهنگ ناحیه وخش فعالیت میکند و بیشتر مهارت هنری خود را در چاره‌بینی های ناحیوی روانه کرده است و با بعضی از مشکلات های زندگی سرودهایش را طریق سیما پیشکش مخلصان گردانیده است، هرچند که صدای شنیدنی و مهارت خوب سرایندگی دارد. نازنین است بخشی من جنتی و زمین.
چون هر یک هنرمند که خودم خود را نو برای صحنه هنر میگذارد پیروی به نفر میکند و تا به این روز شما پیروی به کدام هنرمند کرده اید؟ همه صنعتکاران حرمت احترام میکنیم. مثلا پیشتر ما صنعتکارانی بودن که در دورهای خودشان جای خودشان داشتن، مخلصانی خودشان داشتن. ما از اونا از هر کدامش حصه هم باشه یکمش آموختیم و نقطه نظر من پیروی کردن به یک هنرمند دیگر اونقدر آدم به یک مرتبه نمیرسونه. ایدئال داشتن از اون کادرها مثال از اون هنرمندان یکم خصلت‌های خوبشون ممکنه گرفتن. اینه که صنعتکار باید یک اسلوب خودش داشته باشه که در میان جامعه و جمعیت بشناسنش، همچون صنعتکار، همچون هنرمند، همچون ایجادکار. از عهده همه اسباب نواختنش میبرم، خود ساری باشد و خود اسباب ضربی باشد یا کلاویش باشد، همش در هر یک ساحه به استاد نمیشود. هست آدمی که میبینی هوس میکنی رفته پیش نزدش شادروان اکای ظاهر طلایی بودن، مثلا اسباب ضربی اینا اودرنگ، مثلا ما در نزد او همکاری کردیم، آموختیم. انا شادروان ما اکای علی خان گفتیم که عبدالله معلم سرود مثلا کلاویش اکاردیون نواختن، از اون کس آموختیم. موندگیش دیگه همین شوق و هوس که تلاش داشتیم، مثلا قپیدیم و کار کردیم دیگه از باباشم عهده نواختنش میبریم. қиматшоҳ Салимов дорандаи унвони алочаи фарҳанги ҷумҳурии Тоҷикистон мебошад. ҳамкоронаш мегӯянд ки Қиматшоҳ дилхоҳ асбоберо ки ба даст мегирад бе мушкилӣ онро менавозаду суруд месарояд. ҳар як сароянда кӯшиш менамояд ки баҳри ҳаводоронаш суруду таронаҳои нав ба нав эҷод намояду мухлисони худро дошта бошад. ба ҳамин хотир Қиматшоҳ барои пурмазмун баромадани сурудҳояш мавзӯъҳои хубро интихоб мекунад то сурудҳояш писанди мухлисон бошад. ӯ зимни суҳбат қайд кард ки пеши худ мақсад гузоштам сурудҳое ки омода менамоям тариқи телевизион ва радио ба хотири мухлисон пешниҳод намоям аз ин сурудҳо бинанда ва шунаванда чизе гирифта тавонад. اختر
сурудҳое ки дар чорабидиҳо месароед ё баҳри мухлисони худ месароед бештар чӣ гуна мавзӯъҳоро дар бар мегирад? сурудҳо ҳар хел, мисол дар синни соли ҷавонӣ будем, мисол оиди мисол ишқ муҳаббат, ина мисол бисёр шеърҳои вазвин пурмазмун аз шодравон устод лоиқ шералӣ бисёр сурудҳои тайёр кардаги ман, иҷодиёти ман аз шеъру суханҳои лоиқанд. ҳар як чорабиниҳои сиёсӣ ба худаш як мазмуну мундариҷаи худашро дорад, як низомномаи худашро дорад. мо навиштаҷоту шоирҳоро нигоҳ мекунем нисбат ба истиқлолияти ваҳдати модар бошад, мисол иди модаро бошад, наврӯз бошад, мавзӯъҳои наврӯз интихоб карда эҷод мекунем, ҳамроҳи ҳамкоро пешкаши мардум мекунем. чун давраҳои гузаштаро низ ба хотир овардед ва гуфтед ки дар он лаҳзаҳо бештар сурудҳо аз ишқу муҳаббат буданд, ба хотири дӯстдорон суруде месароидед ва имрӯз бо худ асбоби мусиқӣ овардед. мехостем ба хотири бинандаи азизи мо бо ана ҳамин асбоби худ хуб мешуд аз дӯстдориву муҳаббат суруде месароидед. کجا شتابان میروی کجا تو تازان میدوی نگار من شیرین زبانی ویده بسه از آن لبان پیمان شکن و میروبان پس تو تنها با دیگرانی کجا شتابان میروی کجا تو تازان میدوی نگار من شیرین زبانی ویده بسه از آن لبان پیمان شکن و میروبان تو تنها با دیگره ایار من ایار من تمام من وجودی من بشکسته ای تو قلب من دیگر نیا بر پیش من دیگر نیا بر پیش من دیگر نیا بر پیش من گذشت روزه دیدم تو را با دیگری دستی به دست راه روانی چون بدیدی مرا دستی رقی پرتافتنا پس تو تنها با دیگرانی گذشت روزه دیدم تو را با دیگری دستی به دست راه روانی چون بدیدی مرا دستی رقی پرتافتنا پس تو تنها با دیگره ایار من ایاری من تمام من وجودی من بشکسته ای تو قلبی من دیگر نیا بر پیش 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 من. تشکر میگیم و صدا خسته نباشد و چرا که هنر نوازش دارید تا به امروز کم روی صحنه هنر طریق سیما و صدا سرود میسرایید؟ وقتی که مثلا ما کار فعالیت میکردیم فقط انا ثبتای اودیو کاست‌ها در ثبت بودن. انا خود خیلی زمانه اینا کامپیوتر شدن مثل کلیپ و خود زمانوی مقصد در پیش ما خودمون گذاشتیم. انا فرزندان شکر خدا همه کلان شدن از پای کاربرد زندگیشون امکانیت پیدا میکنیم که با یک ثبتای نو سرودای نو ایجاد کنیم برای تماشاگران و مخلصان با پیشنهاد نمود. تشکر میگیم برای یک صحبت صمیمی که وقت خود را دریغ نداشته و امروز تکلیف ما را قبول کردید در برنامه ما مهمان گشتید. به خاطر بینندگان به خاطر آن نفرانی که تا به این لحظه با ما بودند و ما را همراهی داشتند و سرودهای شما را گوش کردند چی گفته میتوانید؟ ما حالا در دل هوسا داریم، ایجادیات‌های نو داریم به خاطر مخلصان تماشابینان برای مثال خلق محبوبمون غیرت میکنیم با ایجادیات سرودهای نو پیشکش نماییم و همه مخلصان تنی صحت وقتی خوش اقبال و برو مثال آسمانی صاف بی‌غبار خاندانی همشون توی تماشا و خرسندی باشد. بارگاه تشکر میگیم و تماشابینان عزتمند تا جای توانستیم در برنامه اطراف هنر عروضی فرهنگی جمهوری تاجیکستان
قیمتشاه سلیم رو برای شما معلومات دادیم و تمنا میکنیم که دائما در خاندان هر یکی ما و شما دائما صدای سرود و صدای موسیقی باشد. خیر تا برنامه دیگر. چو بلبل عاشقی گل در گلیستان ما صلح میخواهم گاهی صلح باشد در جهان چو بلبل عاشقی گل در گلیستان ما جوانه خوش وقتیم و خندان ما از دیاری تاج کن از ملک خطلان ما جوانه خوش وقتیم و خندان ما از دیاری خطلان ما از دیاری تاج کن از ملک خطلان ما زندگانی میکنه من در دیاری نامدار حالی شاهد و فردا استادان ما زندگانی میکنه در دیاری نامدار حالی شاگرد و فردا استادان ما جوانه خوش وقتیم و خندان ما از دیاری تاج کن از ملک خطلان ما جوانه خوش وقتیم و خندان ما از دیاری تاج کن از ملک خطلان